اما وتی لوگ ءَ بلوچی ءَ کنن۔ اما وتی کل ہمے قومان بلوچی ءَ کنن۔ ہما واسطہ ہمے بلوچی بیہوش نہ بیت بس۔ ہمے زبان بیہوش نہ بیت۔ شمئے اودا درا بلوچ بلوچی ءَ درا بلوچی ءَ کنن، درا بلوچ۔ ہما جاگے کہ اما کہ زندگی کنن ترکمنستان ءَ، منک یک کسانیں جاگے استی۔ ہما دا ترکمن نہ انت۔ ہما کلی ہما ہچ ترکمن نہ انت۔ ہمے بلوچ، ہما بلوچ، کل بلوچ انت۔ ترکمن نہ انت۔ مطلب ہما بازین ہما سیاد انت۔ سیاد انت قوم انت ہما۔ اودا کجام کجام قوم ہستاں؟ قوم ادا باز انت۔ ادا استی بورکزی استی، براہوئی استی، گرخیل استی، گورگیج استی، شاہوزی استی، گڑان ریکی استی، رند استی۔ باز بلوچ چی قوم باز انت۔ ماشاءاللہ۔ منا تو چار پنچ بلوچی نام بگوش کہ ہمودا شمئے علاقہ کہ بلوچانی نام، ہما نام انت، تو منا گوش چار پنچ بلوچ نام گوش۔ چار پنچ بلوچ نام، عبداللہ است، سید امیر است، سید حسین است، گڑان عبدالوہاب است میا۔ گڑان عیدو استی۔ عیدو۔ عیدو۔ عیدو باز، مطلب، اے بلوچی نام ہے، عیدو۔ ہاں، عیدو بلوچی نام ہے، ہاں۔ ماشاءاللہ۔ عیدو استی، امیر استی میا۔ ماشاءاللہ۔ امید استی، باز است بلوچ، بلوچ نام۔ ٹھیک ہے۔ شما ہستیں اودا گڑا، ما بلوچی شنے دود و ربیدگ، رسم رواج نا۔ شما بلوچی وتی ہما رسم رواج داشتگاں، مطلب اودا مطلب سیر آروس شما مطلب چکہ روچ ءَ چلیتیں پروگرام آروسانی، کجام وڑا چے چے پروگرام ہستاں اودا، انچو کہ ما گوشنے کہ بھئی مطلب چار روچ یا پنچ روچ میں چلا آروس، جائے سے روچ چلنتے بلوچستان، بلوچ باز ہاں۔ شما کرا آروس انی کہ پروگرام بیتیں، آروس کہ بنتیں، چکہ روچ آروس چلنتے اودا؟ مئے آروس پیشا 1.5 روچ آروس بیت۔ یعنی کہ بیگا آروس گوشا ما سر شودی گوشتا۔ مئے یعنی کہ بلوچی گوشا سر شودی۔ سر شودی یعنی کہ بیگا کہ آروس لگی، تا شپے تا ساعت 11، 12 بجا۔ گڑان صبح آروس تا بیگا آروس کنن۔ تا روچ نشتنا۔ روچ نندیت آروس خلاص بی۔ پیش ہمارا انو وقت وقتی مردم سر شودی نہ کنت، انچو آروس کنت، تاری آروس کنت، ایتا بیگہ ساز گردیننت، شعر گوشنت، انچو چاپ کنت، رقص کنت۔ ہاں، باز جوان۔ تمے روچ نشتن ہلاس بیت۔ کسے استی مردم غریبی، یعنی کہ چونے کہ پیسہ کم داریت، گڑا نما آروس ہوت، یعنی کہ سرشودی نہ کنت، گڑا نہ آروس کنت۔ یعنی کہ سرشودی ہم بہ مردمان نان دے و چے کنے آروس ہم بہ نان دے۔ پما واسطہ سرشودی نہ کنے کس، یعنی کہ پیسہ مہ داری گڑا نہ آروس کن۔ سرشودی جندا کمو کہ تو مئے مردمان گوش کہ چی یے سرشودی؟ سرشودی یعنی کہ چون بلوچ یک لفظ سرشودی یعنی کہ سر شودی یعنی کہ گوشن سرپدی ما چون سرپد بیگ سر شودی مطلب سر شودگا گوشاں۔ لیکن چی بیت ہیں آیتا مطلب چی کننت ہیں سر شودا مطلب اودا مردم چکر کے جمع بیت ہیں، مردم بازیں کایاں۔ ہاں، نہ دا مردم کیت، باز کیت، دا مردم یعنی کہ چون کلاس چے وشن؟ کلاس فیلو۔ ہاں، کلاس فیلو کانت ہمے آروسی ہے نی۔ گڑان سیاد کان، قوم کان، تنچ نزدیک مردم کان۔ اما وشن سرشودی، مگر سرشودی ایران دیگه پرم گوشن۔ سرشودی یعنی کہ ریش تراشا گوشن چون کنت ایران۔ ما نوشوانی سرشودی ما پرم دا ورس۔ اما سرشودی انچ من سرشودی کہ نزدیک کہ مردم کیت، ہمے نندنت، کلاس فیلو شتا وشن۔ اما کانت نندنت۔ ہمشا ما گوشن سرشودی۔ مگر یعنی کہ ٹاہینتی، مطلب، زالا سینگار کنا، مطلب، ہمیں تقریباً ہمیں رقم گوشن۔ گڑا شمارا چو خواہش نہ بیت کہ شما بلوچستان ءَ برئے، بلوچ اودا استاں، شما برئے بلوچاں بگندے، مطلب، باز جاگہ کہ مردم اودا کم بننا، آ یک بلائیں ملکے، ترکمنستان باز مزن یک ملکے۔ شما آبادی ءِ تہا شما 25 ہزار مردم ہو شما، ٹھیک ہے؟ شما نو شما دل نہ گوشی کہ بھئی ما برے آں وتی، مطلب، اودا بلوچستان ءَ بلوچ ءَ بگنداں یا ایران ءَ بلوچستان ءَ برے نے بلوچاں کمے بگنداں، شما پرچا وت کم ہے جاگہ کہ مردم کم بی، مردم دل گوشی ما وتی مردمانی کرا بریں، بنندیں، آیانی بچاریں۔ شما ایوڑا خواہش بیت وقتے وقتے کہ ما بلوچستان ءَ بریں؟ بیت، بلکہ بیت، ہاں۔ شما کسے ہما کہ مزنیں مردم بوتگا، مزنیں مردم، کسے بلوچستان ءَ شتا؟ کس بلوچستان ءَ نشت، ہچ کس، ہچ کس نشت۔ بلوچستان ءَ نہ دیست ہچ کس۔ تو چی گوشت کہ شمارا چکہ سال بی شما شتگے چیا ترکمنستان؟ شہ ترکمنستان، شہ ایران۔ ایران۔ شہ ایران 150 سال است مشتگن۔ 150 سال۔ 150 سال پیش کریم خانی وقتا چیکہ سال انت، ما شما وقتا بلوچ ہما وقتا آتا بیتا، کریم خانی وقتا۔ صحیح۔ شما اودا مطلب شما بلوچ وانگ آیاں، نبشتہ کنگ آیاں، اسکول مدرسے ہستاں؟ بلوچانی جند نہ انت، مگہ ہمے ترکمنستان ء ہمے اسکول ء واننت، ہمے یک لفظ بون، یک ترکمنی لفظ بنت۔ ہاں۔ مگہ بلوچی لفظ نہ، زبان نہ بلوچی۔ ہاں۔ مطلب دیم ء پیش آتی مگہ نہ انت۔ جوان ہے۔ نہ انت، مطلب۔ تو تئی جند ء چکر وانتا؟ کجا وانتا تو؟ من ترکمنستان ء وانتم۔ ترکمنستان چکا کلاس وانتگے؟ من نو کلاس وانتم۔ نو کلاس نو وانتگے؟ کلاس وانتم۔ جوان ہے۔ حسن بھائی، گڑا چہ بلوچستان ء کہ مردم کایاں ادا، مطلب ہمے اے سنگتاں، بلوچاں، دگہ ادا بازیں بلوچ ہستاں۔ یا مہمانی وقتی کسے چہ بلوچستان ء کیت ہیں۔ ترا کمے چو وش لگی کہ اے مردمے چہ بلوچستان ء اتکا، کمو تئی دل گشی ما گوں آئی گپ بجناں، ہبر بکناں گوں؟ وش بیت، اندی بل ما دا وش بیت۔ اما یک وقت، یعنی من یک ترا چیزے گوشن، یک وقت، نی پس، نی پس، نی ناکوم۔ ہمے نزدیک یک شہرے، ہما دا بیرمالی نزدیک یک شہرے استی۔ ہما دا یک ششی 30، 25 سال، 20 سال دیما ششی پیشا۔ ہما داتنت و آپ زرتنت، وارتن آپ زرتنت۔ گڑا ہمے دا دیستنت یک ماشی مزنیں گاڑی اوشتاتا۔ گاڑی ء مردمے اوشتاتا، میرے برزیں مردم بلوچی پچ گوریں۔ گڑا نی یک ناکوئے گڑا گوں پارسوانی ء بار دات۔ گڑا گوشتی گوں من پارسوانی مکا بلوچ گوشتی، من بلوچی آں گوشتی۔ من بلوچستان ء بلوچ۔ وقتی کہ مارا گوشتن گل کرتن تی گوشتن کہ بلوچستان میں وتی بلوچان دیستن۔ آ مردم گلے کہ وتی بلوچان دیستن۔ بل مان دا میں بلوچ، بلوچستان ء مردم بیت، ما گل کناں، میں جندے بلوچ بیت، میں ما قوم مچ۔ ما گل کناں، بلوچان گندن۔ باز جوان ہے۔ تئی ہستیں دگہ تو گوشت کہ روس ء بلوچ ہستاں، ترکمنستان ء بلوچ۔ آ کجا شہراں؟ پریازیرسک شہراں۔ پریازیرسک۔ شمی لیننگراد 120، 130 کیلومتر نزدیک۔ ادا چہ 120، 130 کیلومتر ہیں۔ چکر بلوچ ہمودا؟ آ دا کم بلوچ، کم مگہ 20 دانگی بنت۔ 20 دانگ۔ 20 بلوچ تاں، باز نہ ون۔ ہما چی کاروباری ادا چیزی کنگا ہیں، چی کنگا؟ کس بزنس کن، کس ہچ کار کن۔ ہاں، ہاں۔ کس مرنگ غریبی کن۔ ہاں، ہاں۔ اچھا، مرنگ کار۔ جوان۔ اے حسن بلوچ ات، گوشی اما مروچی بازیں ہبر کو، چیزے مارا بزنس حوالے ء سمجھارینتے، گوشتے کہ ادا کجام کجام بزنس بیگا ہیں، سنگتا مطلب شمارا سمجھارینت اور چیزے مارا ترکمنستان ء بلوچانی بارے ء گوشگ ء ات کہ اودا بلوچ آباداں، آنی رسم، آنی دود، آنی ربیدگ وتی ہما حساب ء داشتگاں۔ اور فی الحال ما ہمدا وتی گپ تراناں ہمدا کم کناں۔ ہسٹری میکر بلوچی۔